دروت دراہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر جاگہ نشتے وش دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم گڑتی مگندات۔ شرپمنداں، شما اے لوکیشن ءَ گندگا چنچو زیباہیں جاگہے۔ من مرچی ءَ اتکگاں یک من وتی دوست، منی سنگتے، باز کسانی، باز پرانے۔ آئی ءَ گوں ما دچار کپتیں کہ ما وتی زند ءِ لہتے چیزاں شیئر بکنیں۔ واجہ کہ استیں یک شاعرے، بیسکلی یک جوانیں شاعرے سے ابید یک شریں اور جوانیں ڈائریکٹرے اور کہ استیں یک اینکر پرسنے اور یک شریں جوانیں نیوز ریڈرے۔ منی دوست، منی سنگت رحمان آزگ۔ رحمان آزگ ءِ نام ءَ شما شری ءَ زانتکار پجاروک ات کہ مزنیں وہدے بلوچی ءِ جوانیں چینل وش ٹی وی ءِ گوما وتی سروسز داتگ ءُ ہزمت داتگ۔ من رویں رحمان آزگ ءِ نیمگا۔ آزگ، سلامتی، چون ئے شما؟ جوڑ ئے؟ خیریت؟ آزگ، باز وشی بوگا کہ مزنیں مدتے ءَ پد تئی گوما دچار کپتگاں، اے وڑیں یک جوانیں یک لوکیشن یا یک جوانیں جاگہے یا باز خوبصورتیں جاگہے۔ تئی منت اسحاق جان، باز محبت، باز دوستی۔ تو ہما یک شریں برات دوستیں سنگتانے کہ آئی ءَ مدام منا سکین داتگ، مردمگری، انسانیت، وتی زبان ءَ گوں مہر و دوستی۔ ہر وہدے من کہ ترا دیستا یا ملاقات کتا یا گپ جتا، بلے بس ما مارتا کہ زبان دوستی ءِ کہ استنا درور اسحاق خاموش۔ منتوار، منتوار آزگ جان۔ آزگ جان، من تئی کہ استیں اے دراجیں سفر ءَ کہ تو گوں لبزانک ءَ ہمگرنچ ئے، یک سفرے آزگ ءِ ہمودا ہمگرنچ۔ آزگ، ما وہدے کہ گلیمار ءِ کہ استیں گپ ءَ کنیں، گلیمار چاریں نیمگا ما چاریں کہ استیں علم و ادب ءِ جاگہ، ما مراد ساحر ءِ نام ءَ بگریں شاعری ءِ حوالہ، غنی نقش ءِ نام ءَ بگریں، حسن علی حسن ءِ، رحیم مہر ءِ، و دگہ بازیں کہ استیں ورنائیں شاعر ہم استاں کہ آئی ءَ تو ہم ہوار ئے کہ ہما زمانگ ءَ تو ہم کہ استیں دیستگ۔ پدا موسیقی ءِ حوالہ ما کائیں، ما کہ استیں استاد عمر ءَ گندیں کہ اودا کہ استیں کلبے پچیں، پدا غلام مرتضی نیازی کہ آئی ءِ چیر بازیں شاگرد او گلیمار ہما جاہ کہ اودا استاد نور محمد نورل ءَ کہ استیں موسیقی در برتا، نور خان بزنجو ءَ موسیقی در برتا۔ تو مارا اے گلیمار ءِ بابت ءَ چپ و چاگرد ءَ تو وتی کسانی ءَ شنگ گندے، تو مارا اے لبزانکی فضا ءِ، ماحول ءِ، موسیقی ءِ بابت ءَ بگوش کہ آیا رحمان آزگ ہمے ماحول، ہمے چاگرد رحمان آزگ ءَ کہ استیں کاریت شعر و ادب ءِ نیمگ ءَ یا اگاں نہ، دگہ سوال انت۔ شریں گپ، راستیں گپ جنگ ءَ کہ منا بیسیکلی ہمے چاگرد ءَ چکتا بلوچی ءِ نیمگ ءَ کہ چتو مردمانی نام گپتا۔ ما درستاں چہ پیسر واجہ رحیم مہر ءِ نام ءَ پروفیسر ءَ ما پرچا گراں کہ اے ہما مردم بیتگ کہ ایشاں دیستا ما ورنا اسکول ءَ وانگ ءَ ایں و پہ دیم ءَ انگو چکر ءَ آنگو، گڑا ایشاں مارا توار کتگ، شما اشکا وتی وہد ءَ زوال کنے، شما بلوچی پرچا نہ وانے، بلوچی بوانے۔ اے پدا ایشاں کم کم یک یک مشاعرہ کو انچیں مارا کتاب اچ دا، ایشانی تہا رحیم مہر، حسن علی۔ اے کجا ہمے 89 زمانگ ءَ؟ اے 89، 89 ہمے زمانگ ءَ، 89 ہمے زمانگ شما ءَ۔ اسکول ءَ وانگ ءَ؟ ما اسکول ءَ وانگ ءَ بیتگیں۔ اور رندا پدا گلیمار ادبی مجلس گام ءِ ایشی ءِ بنشت ایر کنگ بیتگ۔ ہمودا ما پدا یہ سیکرٹری خزانہ بوتگاں۔ تو مراد ساحر، واجہ مراد ساحر ءِ کسن ءَ چی ءَ سروکی ءَ پدا واجہ عبدالغنی نقش اور اے دگہ بازیں کسن مردمانی کہ ما اے ماحول دیستا، ما دیستا یار، بلوچی و ایشی، منا ہمے گوشگ بوتگ کہ اے مردمانی کرا کہ تو نندے پاد کئے، نندے ایشانا نا، اے باز بلاہیں مردم آں، یک وہدے کہ تو پہر بندے ایشانی سرا کہ تو ایشانی گوں وہد گوازینتا۔ واہ۔ تو ما پہر بنداں اسحاق جان کہ ہما مردمانی گوں ما وہد گوازینتا کہ مروچی آیا بلوچی دنیا نام کٹتا، کہ واجہ مراد ساحر، غنی نقش، عباس علی زیمی، اے بلاہیں نام اور انگو۔ تو اے قصہ ہاں درست من کرا کتگ، بلے یک قصہ باز کہ است منا باز وش بوتگ کہ تو آ دیوان توکا لہتے مردماں کہ استاں آناں اولی رندا کہ استیں گندگ ءَ۔ 89 ءِ زمانگ ءَ کلری ءَ بوگ ءَ مشاعرہ پاکستان بلوچ انجمن ءِ سرا۔ اے کہ استیں باز یادگاریں کہ استیں دیوانے ءَ کہ ایشی توکا کہ استیں ما کہ استیں وتی سریں شاعراں دیست۔ واجہ مبارک قاضی، منی خیال ءَ اولی رند تئی گوں دچار کپتی۔ اے اسحاق خاموشی باز انچیں یات ءَ منا گونے، من بے شپ ہیال نہ باں۔ پاک کلری ءِ پروگرام ءَ واجہ مراد ساحر کہ استیں پاگ واجہ ءَ و پدا پروفیسر صبا دشتیاری صاحب کہ استیں، مہمان خاص۔ پدا شاعران تک آیا۔ شاعرانی تو واجہ جی آر ملا ایں، واجہ عابد آسکانی ایں، واجہ جو سنا محمد بیگ بیگل ایں، میر احمد تہانی ایں، عباس علی زیمی ایں، چراغ لاشاری ایں، ظفر علی ظفر ایں، رحیم مہر ایں، حسن علی حسن ایں، منا بازیں مردمے نشتا و پدا چونکہ منی اولی دیوان ایں، ما گوشتا بلے چی بی، اولی شعر منا وانگ۔ ترا وانگ۔ او ما شتا شعر ونت، ما زاناں کہ اولی منچو مردم، بلاہیں مردمان تو بلاہیں کپے پہ ما، ما شعر وانگا، شعر ما ونت ہلاس کو، ما اتکا نشتا، لہتینا واہ کو، لہتینا نکو، بلے یک اناگتا، بلے کوپگے سرا یک لہمیں دستے ایر بوت، منا کوپگے لگت۔ واہ۔ اشی زبردست، باز وش نہ، ما چو حیران بوتا، کئی مردم نا۔ تو خیر، ما منشی زبردست وش شعر ونتا پا۔ انچو یک مردم رگی ژامبلینگے وڑا گوشی کہ یار نا، یو کت کنے تو کتا نا۔ واہ۔ نا، کچھ پورا انرجی ہے رسنا۔ ما حسنا جست کنا۔ معاملہ منا کہ حسنا کچھ کتے تو دشی تو نہ، مشے مور نے، تو مبارک قاضی مشے نوم ما گرگے جل ہے، مبارک قاضی مشے نوم ما دست کے۔ اے دوران مطلب منی اولی ملاقات، اولی گند واجہ مبارک قاضی ہمیں بیتا، بلے چو ما کتاب ء نام وغیرہ ونتا، بلے اے منا سمجھ نہیں یادگیری اولی مشاعرہ۔ ما پدا ترا دگہ گپانی نیمگا کاہیں، بلے چونکہ ما قاضی صاحب ء کستیں، گپا کہ قاضی صاحب ء گا، گڑا چونکہ قاضی صاحب ء ایک، منی حالا ما چو سرپد بیں کہ قاضی صاحب کستیں بیران نہ بوتا۔ قاضی صاحب میں چپ و چاگرد نمیران، چپ و چاگرد، بلکہ انو تو گپا انچو فضا ہا، چاگرد ما گندگا، انچو قاضی ہمیں گونے گومی دیوان، ہمیں مجلس کہ من تو کرے۔ منی زندگی ء قاضی من کدی، من نہ گوشاں کہ قاضی نامی مردمے دنیا نہیں۔ ساڑی۔ تو گوشے ساڑی۔ آئی ء وتی استوگ ء چونی ء کہ استیں وتی احساس نہ داتا، بلکہ آئی ء وتی گپاں چہ عمل ء چہ زدہ مطلب قاضی ادا است۔ پی ٹی وی مشاعرہ تو شتگ ئے، پی ٹی وی مشاعرہ اکثر دیستگ۔ چوشیں مشاعرے کہ اودا ترا قاضی صاحب کستے تو مشاعرہ تو۔ آؤ، اسحاق جان، اے 1996 ء گپے ایں، پی ٹی وی ء یک مشاعرہ ء دوست محمد گشکوری ء ڈائریکشن ء کستنا ارینجمنٹ کتگ۔ اے مشاعرہ ء تا باز بلائیں بلائیں کستنا نام گون اتاں، بلائیں درستاں چہ مستریں نام اگاں مطلب گوشاں وڑا، بلوچی زبان ء کستنا نامدار شاعر واجہ عطا شاد ئیگا کہ آ اے دیوان ء گون ء مراد صاحب، جی آر ملا و کستنا ممتاز یوسف و بے کساس پروفیسر رحیم مہر، حسن علی حسن، بازیں مردمے، بازیں۔ پدا اے دوران انچوشا کہ پی ٹی وی مشاعرہ بیگا ما نشتگیں درو، بلائیں بلائیں نام کسنے شعر والا ما گوشداروکیں۔ مشاعرہ شروع بی، ریکارڈنگ بئیگی، بلے ٹیلی کاسٹ بی۔ ما نشتگیں درو نیم کلاک گوست، کلاکے گوست، مشاعرہ شروع میں تو گپ جنے، من گپ جنا، واجہ ڈائریکٹر، لاتے مزنیں نام نشتگاں دیما، تے وزیر وغیرہ انچے۔ تو گڑا گوشی کہ سب دو مردم کم ہیں، دو مردم پیدا کیا، دو مردم کائیں بزاں کہ دو مردم ایک واجہ مبارک قاضی صاحب ہے اور دومی واجہ عطا شاد ہے کہ ایک نما گڑا مشاعرہ چون بی۔ خیر، 10 ساعت وقت یا نو چارا پیدا کا، دورا دو مردم کماران ہے۔ کمار ہے، ٹک جنان ہے، کندگا چا، پورا آئے صحیح نہیں کہ چون مردم اشانی ودار نشتگے، مشاعرہ ہی بہ گئے۔ خیر، بیا، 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 اتکا، اتکا، اے نشتہ ہوئے، چونکہ تو عطا شاد ہیں، آواں سر سینئر آنی جس نے آخری سر پانے دولی دنیا ہے، واجہ مبارک قاضی نشت۔ مشاعرہ شروع بی، درو شعر وانگ شروع کنا، قاضی وتی نہ وانی، درو یک یک شعر واننو، عطا باری نو، عطا کستینا نو، شعر وانی کہ اے چطور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ قاضی پاوت کہ اے چطور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ قاضی پاوت کسے دامنے نہ کرزی دلا کا۔ واہ، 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 واہ۔ مردم ہاں، تو حیران نا۔ پدا گشکوری شی۔ پدا آتا، اے چطور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ قاضی پدا، اے کسے دامنے نہ کرزی دلا کا۔ اے رنگا، اسحاق جان، دو سے بار انچو بی گڑا، ظاہر ہے ایک شاعر ہے تو شعر پاکی کرنے لے چے کا۔ اب بات کے، اب واجہ شیخ کو۔ تو ایک شاعری ہے، مطلب، ایک قاضی ہے نا۔ واہ۔ ایک کمال، ایک کتکار، کمال۔ آ محبت ءَ بچار کہ آئی ءَ گوں ما چچو مطلب۔ چکا مہر، چکا دوستی یار، قاضی ءِ ما گوشاں نا کہ تو نام گتا قاضی ءِ، من وتی زندگی ءِ تہا منی خیال ءَ قاضی ءِ وڑیں کہ سن نام، قاضی ءِ وڑیں مردم، قاضی ءِ وڑیں کہ سن یک درویش صفت، ما وتی شعرانی تہا بھی گوشتا، آئی ءَ را ذکر ہم کتا کہ درویش صفت انسانے۔ آئی ءِ است بوگ، آئی ءِ موجود بوگ، ما آئی ءِ ظاہری چارتا۔ اے توکیں انسان من چکا، واہ، چکا واہ، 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 چکا واہ، گمیگ، چکا پہ وتی قوم، پہ وتی راج، پہ وتی مردم۔ اگن سرظاہرا آئی اختلافات باز مردمانی گوں بوتگاں۔ منی خیال ءَ اسحاق یک دو رندا تئی گوں ہم اختلافات بوتگاں۔ ہاں، مہر محبت مہر محبت۔ ہاں، بالکل۔ بلے مردماں کہ استرا گوشتا قاضی، قاضی گوشگ نبی۔ ہاں، بالکل۔ قاضی، بلے شی قاضی یک خاصیتے بوتا، رندا کہ استرا معافی لوٹتگے۔ ہاں۔ پہلی لوٹتگے، محبت۔ بیال کتا گپا، مطلب زود رنجیں مردم ات، بلے پدا اشی کہ اے رنج کس دائمی واسطہ نہ۔ اچھا جان، تئی گوں شاعری ءَ یک انچیں نزیکی ما دیستا کہ انچو سال پد ہر روز، ہر ٹائم من ترا دوچار کتا کہ آزگ چی بوگا، شاعری نوشتہ، وہ شاعری ءَ گوں مطلب انچو مصروفیات، وتی زندگی ءِ ایدگہ جیڑہ و جنجال، تشتات، ٹی وی، ریڈیو، اے سجہیں چیزاں چہ ابید شاعری چہ تو نہ سستا۔ مئے چاروک گوشداروک المی ءَ چہ تو اے فرمائش ءَ کنن کہ تو یک شعرے۔ اسحاق جان، واقعی شاعری ما نہ سستگاں چہ وتا شعر واناں، بلے گپ کہ تئی سوال، تئی جست انچیں وشی وشی کہ تو گپ جنگا، ما وشاں کہ ما گپ بجنیں۔ خیر، شعرے کہ نزاناں من کجا باریں منی زندے نشان گاریں۔ نزاناں۔ نزاناں من کجا باریں منی زندے نشان گاریں۔ منی تہنائیں دل پرچے ابیتکی ءِ کجا گاریں۔ واہ، واہ، واہ۔ مروچے صد برا پولاں پہ وت یک شیرکنیں دردے۔ واہ۔ مروچے صد برا پولاں پہ وت یک شیرکنیں دردے، غمانی کنٹگیں کشکا اے دردے کاروان۔ واہ، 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 اے دردے کاروان دار۔ مروچے صد برا پولاں پہ وت یک شیرکنیں دردے، غمانی کنٹگیں کشکا اے دردے کاروان گاریں۔ پہ چنڈے نان شوہازا وتی ارواہ گوں کشتگ۔ پہ چنڈے نان شوہازا وتی ارواہ گوں کشتگ۔ پہ چنڈے نان شوہازا وتی ارواہ گوں کشتگ۔ مروچاں زر بازارا غریبی ءِ زبان گاریں۔ واہ، مروچاں زر بازارا غریبی ءِ زبان گاریں۔ واہ۔ او سفر گرانے نہیں مشکل، منی جہداں رسی منزل۔ سفر گرانے نہیں مشکل، منی جہداں رسی منزل۔ نہیں کسے منی ہمراہ، گوشے کلیں جہاں گاریں۔ واہ، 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 واہ۔ سفر گرانے نہیں مشکل، منی جہداں رسی منزل، نہیں کسے منی ہمراہ، گوشے کلیں جہاں گاریں۔ مجو تاموری ہر گور نگندی زندگی رژنے۔ واہ۔ مجو تاموری ہر گور نگندی زندگی رژنے۔ مگریواں روچ دیدارا شپ و ماہکاں گاریں۔ واہ، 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 واہ۔ مگریواں روچ دیدارا شپ و ماہکاں گاریں۔ مگرے رحمان اگا دردے ترا ارزانی ءَ رستہ۔ واہ۔ مگرے رحمان اگا دردے ترا ارزانی ءَ رستہ۔ تئی باتا نبشتہ ہے تئی مہران۔ واہ، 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 واہ۔ آزگ جان، ما گندے کسے منی سنگتی ءَ یا ہمراہداری ءَ ایوکا اے سنگتی نہ کہ انچو من تو گپ ءُ تران ءَ، بلکہ اسٹیجانی سر ہم منی تئی ہم سنگتی ءُ ہمراہداری، پجار، پجار زمانگ ءَ۔ تو اے پجار ءِ سفر ءَ بگر کہ تو مطلب مائک ءَ گوں ہمگرنچ ءَ گون ئے، یقیناً تو پیسرا ہم ریڈیو ءَ پروگرام کتا، بلے پجار ءَ بگر تا کہ پرائیویٹ چینل ءَ چونکہ وکٹرا کام کہ مرچی موبائل آنی، شرپد مشورہ اے گپا گوشگ لوٹاں کہ مرچی موبائل آنی کہ ما بیک گراؤنڈ وھدے کہ رنگ کنیں تو یہ بیک گراؤنڈ کہ بلوچی گانا کہ یا باز وقت پیسر لطیفہ و شعر و وڑی چیز اتکگا۔ آزگ منی گوما ہما زمانگ ات کہ 2008 ءَ ما کہ استیں اے کریڈٹ رو اسحاق جان، اے ناانصافی بھی اگر ما اے کہ وتی میڈیا سفر ءِ کسن کریڈٹ ترا بدیاں۔ اے تو محبت ہے۔ نہ، محبت، بالکل منی محبت ہے۔ اے مروچی اگاں ما اے کریڈٹ الم ترا دیاں، دنیا اگر گوشدارگ ءَ، چارگ ءَ، گندگ ءَ، تو بزاں کہ اگاں ما وکٹرا کام ءَ چہ بگر تانکہ وش ءِ سفر ءَ پدا کسنا بازیں جاگہاں کہ منا مائک ءِ سرا گپ جنگ ءِ کسنا سکین سا خاموش سودا تا بیتا۔ اے تئی محنت ہم آئی توکا گون ہے۔ چلو محبت من گوشاں، تئی وتی محنت آئی توکا گون ہے۔ تو میں چاروکاں، گوشداروکاں۔ اے سفر ہے، اے تجربہ ہے۔ اے سجہیں چیزانی بابت ءَ کہ استیں بگوش کہ اے چونیں تجربہ یے کہ تئی ہما کہ تہ ءِ مردم کہ شعر و ادب ءَ گوں ہمگرنچ، چہ شعر و ادب ءِ مردم المی ءَ آ گوں ریڈیو ءَ، ٹی وی ءَ، آئی ءِ کہ استیں کجام نہ کجام وڑی ءَ یک ہمگرنچی ذہنی صورت ءَ بی۔ تو وھدے کہ اے جاگہ اتکے، مطلب، میڈیا ءِ تہا اتکے، تو چو سرپد بوتے کہ تو وتی ہما کہ شعری یا ادبی سفر استیں، ادا ترا آئی ءِ یک سرے رست، تو شرط دیما برگ ءِ خاطرا۔ بلوچی نہیں، بلوچی۔ بلوچی ترا ہر جاگہ، ہر نیمگا، ہر جاگہ رو ہمگرنچ کا۔ واہ۔ پرچا کہ ما وتی چپ و چاگردا یا کش و کراں کہ ہما مردم، ہما سنگت شمے وڑیں، پروفیسر صبا دشتیاری، رحیم مہر وڑیں، دگہ بازیں ادب زانتکار، یک یک مردمی شوق بی کہ وتی چپ چاگرد ءَ چوشیں مردمانی تہا نندی گوازینی۔ و پدا یہ دوستی ہم بلوچی ءَ بی، شاعری ءَ بی۔ و پدا کہ تو اگر میڈیا دنیا گام ایر کنے، گڑا آنگو ہم ترا ہمے بلوچی گران کاں با، ہمے بلوچی ترا را کہ استنا، مطلب ترا دیمروی ءِ منزلاں سر کاں۔ گڑا منی خیال ءَ ما اے کریڈٹ ءَ ہم بلوچی ءَ دیاں، بلوچی زبان ءَ دیاں، بلوچی ادب ءَ دیاں، وتی سنگتان ءَ دیاں۔ اگاں ما وشا 12، 13 سال کہ استنا وتی زند ءَ گوازینت، وشا کہ استنا وش باز زبردستیں ادارہ، وش بحیثیت بلوچ ادارہ، وش یک استنا پرفیکٹ ادارہ، وشا بازیں نام کٹتا، بازیں نام پیدا کتا، بازیں مردم پیدا کتا، وش استنا ما وشا کدی ہم کہ استنا اے نہ گوشاں کہ وشے کسے کریڈٹ نیست ہے، بلوچی ءِ دیما برگا۔ بیسی من مطلب 12، 13 سال وشا داتا اور اشی دوران ما نیوز اینکر ہم بوتگاں، نیوز کاسٹر ہم بوتگاں اور کستنا وتی ما اے دوران ہم وتی ادبی سفر ہم دیما برتگاں۔ ادبی پروگرام ہم تو ہوسٹ کتا۔ ہوسٹ کتا، جی۔ ادبی پروگرام، نیوز، نیوز وانتگاں۔ تو مطلب ما وترا ہچ پیما چشاں سر کتا، پرچا کہ شوق نہیں، شوق انچو کہ تو شوق دارے گوں بلوچی ءَ، ہر جاگہ کہ ادبی پروگرامے، دیوانے، محفلے، مجلسے، کس طرح کانفرنسے یا کہ جس طرح پاکستان ءِ ہر جاگہ کہ اس طرح اگاں کسے گندگ بی نہ بی، گڑا بلوچی ءِ یکیں نمائندہ ساہ خاموش ءَ ما ضرور گندے۔ تو ظاہر ہے کہ ہمے رنگا کس طرح اگر بلوچی ہر نیمگا ایوکا من نہ گوشاں وش، ہر کس ءَ را کہ بلوچی ءِ کس طرح بیرک گون دیما ودانے ما سلامتی۔ اچھا، آزگ، یک دگہ چیزے تو مرچی کہ وہدا کہ ما وتی لبزانک ءَ، کراچی ءَ مطلب لبزانک، کراچی ءَ مطلب ہما جاگہے کہ کراچی ءَ لبزانک رودینتا، سیاست ہم رودینتا، ما گندگا ایں۔ بلے ما گندگا کہ آ پیما کہ چونکہ مطلب ملیر ہم ادارہ ہستے، سید ریفرنس لائبریری، پروگرام باں، دیوان باں، بلے کراچی آ وڑا ایکٹیو نہ ایں کہ پیسری زمانگ ءَ، مطلب، ساحر ءِ زمانگ، صبا دشتیاری ءِ زمانگ ءَ بلوچستان ءِ شاعراں ہمدا کہ استیں وتی کتابانی چاپ و شنگ ءِ کار بہ بیت، مشاعرہ بہ بیت، سجیں چیز دا بوت۔ آ چیز آ وڑا کہ استیں بوگ ءَ نہ آں۔ آیا نوجوانانی، ورناہانی ہما کہ میل ءِ رجحان ءِ زبان ءَ گوں یکے بوگ ءَ؟ من ایشی ءَ دو پارٹ ءَ کناں، دو پارٹ ءَ بہر کناں۔ یک پارٹے و ایشی کہ من نہ گندگ ءَ آں کہ تو گوشگ ءَ کہ آ وڑا نہ یک وقتے بیت۔ بلے اگاں ما مطلب پٹ ءُ پول بکنیں، ما گندگ ءَ بئیگ ءَ ایں، تئی صورت ءَ بئیگ ءَ ایں، دگہ لہتیں بازیں سنگتانی صورت ءَ رنگ ءَ بئیگ ءَ ایں کہ چہ روگ ءَ وتی ما ادبی کار ءَ کنگ ءَ آں، مشاعرہ ہم بئیگ ءَ آں، پروگرام ہم بئیگ ءَ آں، گو کہ آ پہ ما یک ردے ءَ نہ بئیگ ءَ آں، بلے یک مطلب اے مردم اے گوشت نہ کن کہ مطلب کراچی ءَ وتارا چہ بلوچی ادب ءَ سستگ انت۔ است ءَ بئیگ ءَ، بلے انچو کہ وہد روان ءَ مہلوک ءَ را کستنا حالات ہوں جتا، وقت گندے کراچی ءِ چے حال، خاص طور پر ما اگاں جتن 4، 5 سال پشتا برون کراچی ءِ کستنا لیاری حالا، اشاں ہم بلوچانا کستنا مطلب پشتا کنزینتا، پشتا تیلانک داتا کہ حال انچو بوتگا۔ تو بازیں سنگت، باز کہ ما گوشیں پمیشی کہ بلائیں نامانی مئے درمیان چہ سفر کنگے۔ تو اے آیا مارا سکین داتا، گو کہ استا مردم ہما مزنیں نام کہ استا آ ادا نیا، کراچی ءَ نیا، اگر استا ڈن آیا، کوئٹہ آیا، انگورا، آنگورا، بلے پدا ہم گو کہ جسنا دومی پارٹا بیا۔ دومی پارٹ ایش انت کہ یکے تو مردمانی کرا وہد نیستیں، دومی کہ سجن چہ مستریں انٹرفیئر کہ استا آ انفلوئنس آ سوشل میڈیا ءَ۔ مردم وتارا سوشل میڈیا ءَ گوں ہمگرنچ کتا۔ بلے ایشی کہ ورناہاں، بچکاں، مردماں، سنگتاں، توئے، منے جاگہ ءَ کہ انو بلے ایشی ءِ رجحان کم آئیگا ایں۔ اے شریں سائنے، ما صحیح۔ اچھا، سوشل میڈیا کہ تو گپ کنے، مطلب، مئے لٹریچر ءِ ادب ءِ دیمروی ءِ ہاترا سوشل میڈیا چہ کردار ادا کنگا ایں؟ باز بلائیں کردار ادا کنگا ایں۔ سوشل میڈیا کہ مردم گوشاں سوشل میڈیا دروگ بندی نا، دروگیں حال شنکاں، دروگیں نیوز شنکاں، بلے منی خیال ءَ کہ اگر اسحاق خاموش یک پروگرامے رو کہ اس طرح ہوتا ہے، ریکارڈنگ کاں یا مردمی انٹرویو ءَ کاں، گڑا آئی ءَ کہ اس طرح سوشل میڈیا دا یا من بحرین ءَ نشتگاں، دبئی ءَ نشتگاں، امریکہ ءَ نشتگاں، ہر جاگہ نشتگاں، من چارگا کہ مرچی اسحاق خاموش ءَ اے پروگرام اٹینڈ کرتا، لازم کہ اس طرح اے مردم ءَ گون ءَ من چارانش۔ تو اے دروگ نہیں نا۔ تو اے یک بلائیں کردارے کہ اس طرح ادا کنگا ایں سوشل میڈیا، بلے سوشل میڈیا چلائینوک کئے؟ اوے منا، ما کہ جسنا سوشل میڈیا چیز لوٹی، آ مواد لوٹی، آئی ءَ مواد ضرورت ہے۔ راستیں مواد ببا شر، دروگیں مواد ببا شر، آ شنگ کنتے۔ صحیح۔ تو سوشل میڈیا بالکل یک شریں کردار ادا کرے اور بازیں مردمانا وتی بے تامبلی ءَ چہ جاگہ ءَ جسنا ما فزیکل لوگ ءَ چہ آ مناسب ہے وتی چیزاں کہ جسنا سوشل میڈیا ءَ بدے، سوشل میڈیا وت شنگ ءَ۔ منت وار آزگ جان، دل نوشی کہ تئی گوما نیادا اثر بکنا، ہے وشیں چاگردا، بلے ایشیں کہ دنیا دگہ کار است۔ دگہ وہدے پدا ملاقات ہوئی، انشاءاللہ۔ میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔